اینجا سوال آمده است که آیا یک دختر در اینترنت به نام دختری حاجی میرزا برآمد میکند، آیا همین حقیقت دارد یا نه؟ نه برادران عزیز، منم دیدم همین خیل با نام ما دختری حاجی میرزا گفته برآمد میکنند که وای دختری ما نیست. برادرای عزیز و گرامی، از همه شما من خواهش میکنم مثلا هر کسی که چی برآمده دارین، چی دعوتی دارین، از نامه های خودتان مقصد، زیرا که حاجی میرزا خودش دعوت داره. حاجی میرزا خودش یعنی از عادی ترین، از هر یک حالت بگیم امکانیت ها را استفاده برده و ما مقصد چیکار کردیم؟ با یک امیدی که در پیشگاه خدای مهربان ثوابی بگیریم، اجری بگیریم. بسیاری از دیسک ها را میبینی در بالاش مقصد حاجی میرزا نویسندگی، در درونش دیگر کسی. بسیاری شبکه ها در صورت من ماندگی میکشویش، در درونش دیگر آدم گپ میزنند. برادرای عزیز و گرامی، همین هم فریب آخه، همین هم نادرسته. چرا مثال صورت ما در درونش دیگر کس؟ هر کسی باشد نباشد صورت خودش بگذار، هر کسی باشد نباشد نام خودش بنویس. همون دورهای خطیبی بودن، بسیاری از برادرها رو فریب کردن، از نام ما میرفتن مبلغ میگرفتن، از نام ما میرفتن کاراشون بود میکن، لیکن ما درک نداشتیم. برای همین خواهر کسی هستی نیستی، چی دعوتی داری نداری، خیلی بر نام دختری حاجی میرزا خودت معروف و مشهور نکن. اگر مقصدت از برای خدا باشد، ضرور هم نیست که تو نام تام بگیری، ضرور نیست که مقصد تو خود هم نشان بدی، مایلش دعوت کردن بگیر. ولی خواهرها و برادرای عزیز، یعنی همین صحیفه‌ای که من برای شما گفتم که همین صحیفه نور تیوی، ما همین صحیفه ایم، ما از جانب همین صحیفه پیدا کردن باشد، از همین نام مقصد استفاده میبرند. برای همین عینیگاه شریعت هم این درست نیست وقتی که من خودم آگاهی هم ندارم یا مطرح میتونم. خب دیگر سوالی کردن، گفتن زنهای زیناکار را در یوتیوب میبینیم، مردها گمانهای بد در نسبت زنها نشون میکنند. یعنی امروز برادرای عزیز، بسیار جای به نام خدای مهربان قسم خجالت و شرمندگی که همین در اینترنت فقط همین گویم نوارهای بسیار نامناسبی که میمانند از طرف همین مردم تاجیکی، ما نمیدونم نادیده ایم یا بسیار جاهلیم یا ابلهیم چیم، نخو مقصد هر یک حتی زنها رو میبینی خداشون میگه میبرایند با طریق همون تلفن خداشون گویا ضبط کردن، گویا با شوهرشون در راههای دور باشن و با طریق تلفن گویا شهوت یکدیگر را مقصد آرام میکنن و با هم را در اینترنت میپرتایند. ای دادری عزیز، ای خواهر عزیز، ای خدا بترسید. الحیا من الایمان، آدم حیا باید داشته باشه، شرم باید داشته باشد. در 4 کتاب میخوندیم حیا میگو پوست ایمان، یعنی ایمان همین آدم همین لباسش نباشه، در حالت بی لباسی یک آدم بین، چهل مثال بسیار ناراحت کننده. همین ایمانی تا وقتی که لباس نداره او چهل ایمانه. یک کمتر از خدا بترسین. در درون اینترنت این حقارت ببین، این ملامت ببین، این یکدیگر کافر گفتن و یکدیگر پس زدن ببین. این معلوم می شود که یعنی چند قدر دانش شما، عقل شما، تمیز شما چه مقدار است. اما گفتی عزیزا در سخن گفتن خطای جاهلان پیدا شود، تیر کد چون از کمان بیرون شود رسوا شود. همین آدم دهن شوی کد میفهمیش که کیه، لیکن همون نواری که تو میپرتای همون نشان میده که تو چی قدر آدمی رزیلی، چی قدر آدمی پستی. زیرا که از این میلیون ها نفر نگاه میکنن، شما ملت تاجیک شرمنده میکنید، مسلمان شرمنده میکنید. لیکن برادرای عزیز، هر آدم اگر هر نواری را میبینی زنهایی که زنا کردیسن، شما در راست زنهای خودتان گمانی بد نکنید هیچ وقت، زیرا گمان هم گناه های. گمانی بد نکن.
иншоалло та айзанат хабаргирӣ ку ихели 3 солу 4 сол дар ҳар як даруну берун нагард, аз ҳолаш хабар бигир ки мақсад бо даст ба ҳамин корҳо ҳам назана, вале гумони бад накунем. ин наворҳо сабаби вайронии зиндагитон нашавад. баръакс, агарчанде ин наворҳо бисёри бисёр разиланд, бисёри як пастиёро нишон метаҳанд, а як тараф барои баъзеҳо дарс шаванд ки бин ки мақсад иллати зино кардани ҳамин чия. чаро шояд баъзеҳош мисол сабабгор мардҳо шида бошанд, шояд баъзеҳош мақсад фирефтаи шайтон шидагианд. анаминҳора бисёр ё шояд ҳамин телефон, ҳамун наворҳоеро ки тамошо мекунед, ҳамун барномаҳои порнографиеро ки тамошо мекунед, баъд хоҳишотон дар ин пайдо шидан мегирад. бар ҳамин худотонро аз ин чизо дур кунед. савола ман мехонам, шумо худтонро чӣ хел ҳис мекунед дар набудани мардак занак шавҳар кунад? ӯ як каси дигар савол кардае ки мардакам гуфтааст мардҳо ҳам хоба мешаванд. аввалан ку ин никоҳ нест. инҷа дар муллоро ҳамо маломат кард наметавонем, ба хотире ки бечора чӣ медонад ки зан шавҳар як кори дар дунёи нест. хотири як мақсад дешаи худат мекунӣ ӯро худ дар азоби худо. имсиё вақте ки мардаки шавҳар кардарои азиз шумо дар зеро никоҳи ту ҳаст, яъне ӯ зани ту агарчанде ҳамхоба шида ба ту рафтан мегирад. ҳамин ҳолат халоқ кунед, мардакам хабар диҳед ки никоҳи ман то ки дар байни як фекна баъд ман сар никоҳ то зиндагӣ нашавад. дора аз кирдоро ва аз ин рафтор имрӯз ҳақиқатан он хароб аст. мушкилай ҳозир метавонам хеле барои инҳо гӯём, як нуқта агар шуъур аст, начу чаро шуъур аст. бародарои азиз ва гиромӣ, барои шумо инҷа лекин эҳсос шидам ана барои суолҳотонро бо дар рӯзҳои наздик ҷавоб мегӯм. манам бисёр машғулам, танҳо фақат ба ин як суолу ҷавоб ҳатто мехоҳам гӯём, ба мавзӯъам вақт намеёбам. як кори зиндагӣ дорем, кори бандагӣ ҷиро кунед, модар мазан метон фалон дигар. ҳамин бародарое ки маъракаро нороҳатӣ тонай ман ҳамсоям худ дарун ба хоҳиш гардонад мақсудҳо бародарое ки оли дар ана худо бо роҳҳои осон кунад умрҳо бошем. имрӯз ки саргардон аз рӯи ҷаҳон қисмати мардам раҳмату мағфират касое ки имрӯз бемор касое ки худои меҳрубон